سرخط خبرها. شمار کودکان مهاجر در روسیه 25% کم شده است. سرداری ریاست تندرستی ولایت سوغد را بازداشت کردند و برفی بلند و ترما سبب بسته‌شوی راه دوشنبه چناق شده است. سلام بینندگان عزیز، این برنامه نوید بامدادی است با خبرهای تازه از تاجیکستان و جهان. امروز 29 ینوری سال 2026 است. عظیم ابراهیم وزیر نقلیات تاجیکستان روز 28 ینور هنگام یک نشست خبری گفت بنیاد راه قلعه خونفنج که در پی حمله ها از افغانستان قطع گردید برقرار شده است. روز 30 نوامبر سال 2025 در حمله به راهسازان چینی در دهه شودک ناحیه درواز ولایت مختار کوهستان بدخشان دو راهساز شرکت چاینا رود اند بریج کارپوریشن کشته و دو تن دیگر زخمی شده بودند. در پی این حادثه راهسازی در بخش از راه بین المللی دوشنبه چین در حدود ناحیه درواز قطع گردید و حضور کارگران چینی در ساختمانی راه محدود کرده شد. وزیر گفت ادامه کارهای ساختمانی را کارگران محلی انجام می‌دهند، ولی دقیقاً پاسخ نداد که متخصصان چینی به کار برگشتند یا نه. قطعه قلعه خونفنج بخشی از راه بین المللی دوشنبه قلمه است که تاجیکستان را با چین می‌پیوندد. این راه از ناحیه درواز تا ناحیه روشان می‌رسد و 109 کیلومتر طول دارد. مقامات حفظ حقوق فاروق مقصودزاده سردار ریاست تندرستی ولایت سوغد را بازداشت کردند. جمال‌الدین عبدالله‌زاده وزیر تندرستی و حفظ اجتماعی تاجیکستان خبر دستگیر شدن منصبدار را تصدیق کرد. عبدالله‌زاده گفت که بازداشت سردار ریاست به فعالیت کاری تخصصیش ربط ندارد. او افزود مقصودزاده فعالیت صاحبکاری هم دارد و شاید آن با این ربط داشته باشد. طبق قانونگذاری جمهوری تاجیکستان شخصی منصبدار و خدمتچی دولتی حق ندارد به فعالیت صاحبکاری مشغول باشد. فاروق مقصودزاده تابستان سال 2025 به وظیفه سردار ریاست تندرستی ولایت سوغد تعیین شده بود و یک دوره گذشته هم در این سمت کار کرد و در بین سردختور بیمارخانه ولایتی بود. برخی از همکارانش گفتند که مقصودزاده بیش از یک ماه باز در جای کارش نیست. سبب نبودنش را به احتمالیت بیماری او ربط می‌دادند. منبع‌های دیگری رادیوی آزادی میگویند که مقصودزاده را مقامات امنیتی ولایت سوغد بازداشت کرده و اتهام علیه او را با جرم طمع‌جویی تفتیش دارند. تا این دم تصدیق رسمی این معلومات دسترس نشد. شمار کودکان مهاجر در یک سال اخیر در روسیه 25% کم شده است. در این باره ایرینا ولک سخنگوی وزارت کارهای داخلی روسیه خبر داده است. با تغییر سیاست مهاجرت در روسیه ترتیب قبول کودکان مهاجر هم به مکتب‌ها دشوارتر شده است. حالا آنها به سپردن امتحان زبان روسی حق تحصیل ندارند. همچنین خود مهاجران هم باید قانونی بودن بدوباش خود را در این کشور اثبات کنند. این محدودیت‌ها سبب شده که سپتامبر سال گذشته بیش از 87% فرزندان مهاجران در روسیه از مکتب بیرون ماندند. ضمناً سر از دیروز 28 ینور در روسیه قانون مورد اجرا قرار گرفت که بر اساس آن مکتب‌های این کشور تمام معلومات درباره قبول و یا اخراج کودکان مهاجران و هم نتیجه‌های امتحان آنها از زبان روسی را به وزارت کارهای داخلی می‌سپارند. هدف از این نظارت حضور قانونی کودکان و والدان مهاجرشان در روسیه و رعایت قانون‌ها درباره مهاجرت گفته شده است. سال گذشته به تاجیکستان هر روز از خارج نه کمتر از 4 جسد آوردند. اکثریت هم از روسیه و ظاهراً مهاجران کاری بودند. مقامات رسمی میگویند سال 2025 تنها از طریق 2 فرودگاه کشور به تاجیکستان 1623 جسد آوردند. از جمله به فرودگاه کولاب 38 تابوت وارد شده است. در ضمن طی یک سال اخیر پروازها از فرودگاه کولاب هم بیش از 50% کم شده است. جزئیات بیشتر و سبب‌های این را در گزارش همکارم طاهری سفر می‌بینیم. پرواز از فرودگاه کولاب سال 2025 58% کم شده است. از 486 پرواز در سال 2024 اکنون تنها 291 تا مانده است. رئیس نهاد از زیان مالی گفت اما شماره را نامبر نکرد. ما فقط مبلغ در آن حالی به دست میاریم که خرسایی جلوش هم مسافر رو آمد کنن و ما با آن خدمت رسانیم. چقدر خرسایی شد مبلغ رو درآمد ما قدر کم شد. هواپیماها از این فرودگاه بیشتر به روسیه پرواز می‌کردند و اکثر مسافران مهاجران کاری بودند. اگر سال 2024 از اینجا 160,000 نفر به روسیه رفت و کرده باشند، تعداد آنها در سال 2025 تا به 93,000 نفر پایین آمده است.
آمار بیانگر کاهش تعداد مهاجران نیز هست که به تغییر سیاست مهاجرت در روسیه ربط دارد. ایموی یانوار سر کرده قریب که هر ماه ما اگر که 31 روز اجرا میکردیم 25 تا 20 ممکن ماه یانوار 20 اجرا شد. برای مجرم کم میرن برای که سیاست بسیار سخت شده فکرت مجرم خیلی کارا رو مجرا کرده ایستاده. با وجود این فرودگاه می‌خواهد با شرکت سیورنیویتر شرطنامه بندد. این همکاری پروازها از کلاب به امسک روسیه را در نظر دارد. تا حال از این فرودگاه شرکت‌های اورال ایرلاینز، سومون ایر به پایتخت روسیه پرواز می‌کردند. من گفتنی هستم که یادی ما فقط به یک شهر فدراسیون روسیه و شهر مسکو پرواز داریم و از شرطنامه قریب تایید شدن از 1 مارس سال 2026 ما با شرکت هواپیمایی سیورنیویتر یعنی فدراسیون روسیه خود همکاری کرده ایستاده. فرودگاه کلاب یکی از 4 فرودگاه بزرگی تاجیکستان به حساب می رود. با قرار حکومت باید بازسازی شود. رهبر فرودگاه گفت به سبب کم شدن پرواز و مسافران و کم شدن درآمد آنها راهی یافتن مبلغ گذار می جویند. همه گونه بازسازی تنها با پیدا شدن مبلغ امکان پذیر خواهد شد. барномаро бо хабарҳои дигар идома медиҳем. баландии барф дар роҳи душанбе-чаноқ ба 65 сантиметр расидааст. роҳ дар ин масир аз дирӯз то ба ҳол бастааст. масъулини ширкати ARS эълон карданд ки барои бартараф намудани тарма дар ин роҳ ҳаракати мошинҳо манъ шудааст. субҳи имрӯз ба гуфтаи намояндагони ширкат дар километри 48-уми шоҳроҳи душанбе-чаноқ аз ду самт тармаи калон фаромадааст. онҳо бо нашри чанд навор хабар доданд ки талош доранд дар зудтарин фурсат роҳро аз барфпок ва боз кунанд. кумитаи ҳолатҳои фавқулодаи тоҷикистон ҳам ҳушдор дода буд ки бар асари боришоти барфу борон то 29 январ ҳаракат дар роҳҳои кӯҳӣ хавфнок аст. дар тоҷикистон ширкати нави ҳавопаймоӣ бо номи Shohin Air сабти ном шудааст ва қарор аст имсол парвозҳояшро оғоз кунад. дар ин бора Ҳабибулло Назарзода, раҳбари оҷонсии ҳавонавардӣ 28 январ дар нишасти матбуотӣ хабар дод. ба гуфтаи Назарзода, ширкати Shohin Air хусусӣ буда 4 моҳ пеш сабти ном шудааст. аммо мудири оҷонсии ҳавонавардӣ номи моликони ин ширкатро фош накард ва гуфт онҳо дар сафари хидматӣ ҳастанд. раҳбари оҷонсии ҳавонавардӣ афзуд, ширкати Shohin Air феълан 3 чархбол дорад ва қарор аст моҳи август як ҳавопаймои L400 ворид кунад. Назарзода афзуд, Shohin Air барои хариди ҳавопаймои Boeing гуфтугӯ дорад. дар тоҷикистон ҳоло ду ширкати ватанӣ Togic Air ва Somon Air фаъолият доранд. бахши як рӯзи таърих бо муҳимтарин таҳаввулоти таърихӣ дар рӯзи 29 январро манзури шумо мекунем. баъди он ки дар иттиҳоди шӯравӣ идораи радио чун дастгоҳи муҳими таблиғоту иттилоърасонӣ таъсис шуд, дар Тоҷикистони шӯравӣ соли 1932 ҳам Кумитаи радиошунавонӣ роҳандозӣ гардид. 20 сол баъд он то ба Кумитаи радиову телевизион тавсея ёфт. дар Тоҷикистон то феврали соли 2023 зиёда аз 30 радиои давлатию ғайридавлатӣ амал мекард ва шумораи радиоҳои ғайридавлатӣ бештар мебошад. аксари онҳо барномаҳои тафреҳӣ таҳия карда зери худсонсурӣ қарор доранд. 29 январи соли 2021 президенти Тоҷикистон қонуни нав дар бораи уҳдадории ҳарбӣ ва хизмати ҳарбиро имзо кард ки бархилофи интизориҳои ҳомиёни ҳуқуқ натавонист пеши роҳи ҷалби маҷбурӣ ба хидмати сарбозӣ ва хушунат дар артиширо бигирад. қонуни нав соле даъвати то 10% ҷавонони синни хидматро пешбинӣ карда ба дигарҳо имкони пардохти маблағ ва тамрини якмоҳаро бар ивази билети ҳарбӣ ваъда медиҳад. ҳомиёни ҳуқуқ мегӯянд ҳамоно бештар фарзандони хонаводаҳои камбизоат ба артиш ҷалб мешаванд.
29 январи соли 1955 зебуниса рустамова камонвар ва барандаи медали олимпӣ таваллуд шудааст. ӯ қаҳрамони чаҳоркаратаи ҷаҳон ва барандаи медали биринҷии олимпиадаи соли 1976 дар шаҳри Монреали, Канада аст. дастовардҳои Рустамова давоми 10 солаҳо чун баландтарин қуллаи фатҳкардаи як бонуи тоҷик дар соҳаи варзиш ёд мешавад. субҳи имрӯз дар бонкҳои тиҷоратии Тоҷикистон арзиши рубли русӣ ва доллари амрикоӣ бетағйир мондааст. 1000 рубли русӣ ба 121 сомонӣ баробар буда, 100 доллари амрикоӣ аз 928 то 930 сомонӣ арзиш дорад. қурби расмии Бонки Миллии Тоҷикистон барои 29 январ чунин таъин шудааст. барномаи навиди бомдодиро аз студияи душанбегӣ радиои озодӣ тамошо мекардед. хабарҳои бештарро аз сомона ва саҳфаҳои радиои озодӣ дар шабакаҳои иҷтимоӣ пайгирӣ кунед. То фардо, худо нигаҳдор.